آخرین صدر اعظم دهه دموکراسی در افغانستان، شهید محمد موسی شفیق، عالم اندیشمند، سیاستمدار با مرام و دولتمرد دگراندیش بود که کارنامه‌های ارزشمند وی ماندگار بوده و بی تردید او یکی از فرزندان دلسوز این سرزمین و خدمتگزاران راستین مردم این مرزبون به شمار می آید. این شاعر روشندل و نویسنده ژرفنگر در 5 جوزای 1308 خورشیدی در خانواده با پیشینه دیرینه تبهار در علوم دینی زاده شد و با فراگیری علوم دینی در مدارس ابتدایی و دارالعلوم عالی عربی کابل، چنانچه خودش نیز گفته است، از آن دارالعلوم مولوی بدر آمد. شفیق که تشنه فراگیری دانش عصری نیز بود، تحصیلات عالیش را در پوهنتون الازهر مصر ادامه داده و مدرک لیسانسش را در رشته حقوق اسلامی و ماستریش را در رشته علوم قضایی از آن پوهنتون به دست آورد. او با شور و شوق فراوانی که نسبت به کسب علم داشت، مدرک ماستری دومش را در رشته حقوق بین الملل از پوهنتون کلمبیای شهر نیویورک و گواهینامه‌ای را در روابط بین الملل از پوهنتون هاروارد ایالات متحده دریافت نمود. زمانی که شهید محمد موسی شفیق با این دست آوردهای علمی به وطن برگشت، برای اینکه اندوه‌های علمیش را به جوانان جامعه اش انتقال دهد، در پوهنزه حقوق و علوم سیاسی پوهنتون کابل به تدریس حقوق بین الملل خصوصی پرداخت. روح بلند پرواز شفیق نگذاشت که او کارهای علمیش را به تدریس خلاصه کند. از این رو وی با نگارش مقالات علمی و تحقیقی با روزنامه‌ها و جراید همکار شد و با فراستی که در نویسندگی داشت، عضو هیئت رئیسه شماری از جراید و برای مدت مدیر مسئول نشریه حی علی الفلاح وزارت عدلیه بود. شفیق به زبانهای پشتو، دری، عربی، انگلیسی، فرانسوی و اردو مسلط بود و به پشتو و دری شعر می سرود. از او دیوان شعری به نام پیغام و تذکره شعرای ننگرهار و مجموعه و داستان هم به نام عبقریان به چاپ رسیده است. افزون بر این همه مصروفیت ها، شفیق به حیث یک حقوقدان در سال 1340 یک مؤسسه شخصی حقوقی را نیز در کابل تأسیس کرد. شهید محمد موسی شفیق یکی از چهره‌های ماندگار و شخصیت‌های پیشتاز دهه دموکراسی بود. باورمندی او به دموکراسی و تلاش وی برای قانونگرایی سبب گردید که در تدوین قانون اساسی سال 1343 عضویت و سمت منشی کمیته مطالعه و کمیسیون مشورتی قانون اساسی را کسب کند و ضمن اینکه یکی از اعضای لوی جرگه قانون اساسی بود، با عنوان منشی عمومی این لوی جرگه نیز انتخاب شد. شفیق اولین مأموریت رسمیش را در دارالتحریر شاهی تجربه نمود. او با پشتکار به شایستگی خیش مدارج پیشرفت و موفقیت را یکی پی دیگری تعیین نموده، مدت به حیث مدیر عمومی قوانین، سپس به حیث رئیس تقنین وزارت عدلیه و از سال 1342 تا 1344 به حیث معین وزارت عدلیه به وطن خدمت نمود. فهم و درک بلند شفیق در عرصه حقوق بین الملل و مسائل مهم جهانی وی را در جایگاه در خور توجه دستگاه دیپلماسی کشور قرار داد و بین سالهای 1344 تا 1346 به حیث مشاور وزارت امور خارجه شایستگی او بیشتر مجال تبارز یافت و به این ترتیب در سال 1346 به حیث سفیر دولت شاهی به قاهره اعزام گردید. درایت عالی او در دیپلماسی باعث گردید که وی
با عنوان شایسته ترین گزینه در سال 1350 با عنوان وزیر امور خارجه کشور برگزیده شود. دستاوردهای ارزنده شهید محمد موسی شفیق با عنوان وزیر امور خارجه مورد توجه بیشتر اعلی حضرت محمد ظاهر شاه قرار گرفت که در نتیجه به تاریخ 16 قوس 1351 خورشیدی وی را با عنوان صدر اعظم کشور معرفی نمود. شاغل محمد موسی شفیق با اعضای حکومتشان روز 21 قوس به تالار ولوسیگرگه تشریف برده خط مشی حکومتشان را در برابر وکلای ملت قرائت کردند. سر جنرال خان محمد وزیر دفاع ملی، دکتر نعمت الله پژواک وزیر داخله، شاغل محمد خان جلالر وزیر مالیه، شاغل صباح الدین کشککی وزیر اطلاعات و کلتور، انجینیر نصرت الله ملکیار وزیر مخابرات، دیپلم انجینیر غلام دستگیر عزیزی وزیر معادن و صنایع، دکتر عبدالوکیل وزیر زراعت و آبیاری، دکتر عبدالواحد سرابی وزیر پلان. او با خوشنامی و محبوبیتی که از حسن سلوک در برابر نمایندگان مردم در شورای ملی نزد آنها کسب کرده بود، توانست که در مدت 2 روز رأی اعتماد شورای ملی را از آن حکومت خیش سازد. شفیق جغرافیای محاط به خشکی را مانع رشد کشور می دانست. بنابراین سیاست بی‌طرفی را برای افغانستان مفید و کارآمد می خواند. این دیدگاه موجب تلاش‌های وی در راستای پذیرش بی‌طرفی کشور از سوی همسایگان و ایجاد فرصت‌های جدید برای افغانستان بود. او در روابط با همسایگان نیز سیاست تنش‌زدایی، حسن همجواری و عدم مداخله را دنبال می کرد و در راستای توازن در مناسبات افغانستان با کشورها تلاش می ورزید. شاغل محمد موسی شفیق صدر اعظم و وزیر امور خارجه قبل از ظهر روز 5 ثور 1352 شاغل کنت رش معاون و شاغل جوزف سیسکو معین وزارت خارجه امریکا برای امور شرق میانه و جنوب آسیا را در قصر صدارت عظما پذیرفتند و با وی روی موضوعات مورد علاقه دو کشور، مسائل منطقه و مسائل بین المللی تبادل نظر فرمودند. ښاغلي محمد موسی شفیق په عربستان کې د خپل استوګنې په موده کې د عربستان د باچا اعلی حضرت ملک سعود سره د افغانستان او عربستان په مربوطه علایقو باندې دوستانه خبرې وکړې. پیکینگ روز 7 اپریل بیش از 3000 نفر اهالی پایتخت به میدان هوایی پایتخت جمع شدند تا با گرمی از محمد موسی شفیق وزیر امور خارجه افغانستان استقبال بنمایند. محمد موسی شفیق وزیر امور خارجه بنا به دعوت حکومت کشور ما برای انجام یک مسافرت دوستانه به کشور ما تشریف آورده است. د شوروي اتحاد د عالي شورا د رئیس هیئت د صدر پټګورني او د دوی د ملګرو په ویاړ د صدراعظم او د باندنیو چارو د وزیر ښاغلي محمد موسی شفیق لخوا د باندنیو چارو د وزارت د هرکلیو په تالار کې یوه مېلمستیا شوې وه چې په هغې کې د ولسي جرګې رئیس پوهنوال ډاکټر محمد عمر وردک، د مشرانو د جرګې رئیس سناتور عبدالهادي داوي، د حکومت غړو د سترې محکمې قاضي او د قضاییه قوې اداري لوی آمر ډاکټر ولید حقوقي، د کابل والی ښاغلی غلام علي آیین، سرپرست ښاروال ښاغلی دوست محمد فضل او په کابل کې د کور دیپلماتیکو مشرانو ګډون کړی و. یکی از دستاوردهای سودمند شفیق طرح، تدوین و عقد اولین سند حقوقی آب هیرمند با ایران بود که با امیر عباس هویدا صدر اعظم آن کشور به امضا رسید. شاغل محمد موسی شفیق صدر اعظم، شاغل امیر عباس هویدا صدر اعظم ایران در حالی که هیئت‌های هر دو طرف حاضر بودند، ساعت 4:30 بعد از ظهر 21 اود در وزارت امور خارجه با مذاکره پرداختند و آمادگی خود را برای امضا و انعقاد معاهده و 2 پروتکل ملزمه آن ابراز داشتند. قصر استو یکی از بناهای کهن و تاریخی کابل می باشد که در آن معاهده آب رود هلمند بین هیئت‌های افغانستان و ایران به امضا رسید. شاغل محمد موسی شفیق صدر اعظم افغانستان
و شاغل امیر عباس هویدا صدراعظم ایران ساعت 12:30 روز سه‌شنبه 22 اوت 1351 متون معاهده آب رود هلمند و دو پروتکل منظمه آن را در قصر سور وزارت امور خارجه امضا نمودند. شهید محمد موسی شفیق به یک افغانستان پیشرفته و متعالی، خودکفا و باثبات می اندیشید. او به یک نظام مردم سالار و دولت پاسخگو باور داشت و در این راستا در مدت کوتاه صدارت خیش از هیچ اقدامی دریغ نورزید. شفیق نسبت به مطبوعات حسن نظر داشت و نقش رسانه ها را در آگاهی دهی به مردم مهم می‌خواند. د ښاغلي صدراعظم لومړنۍ مطبوعاتي مرکه د ژبې په 12مه د خارجه وزارت د کنفرانسونو په تالار کې جوړه شوې وه. ښاغلي صدراعظم په دغې مرکې کې وویل د افغانستان اساسي قانون د یوې سرخلاصې ټولنې د منځته راتللو اټکل کړی دی او له دې کبله د دغه اصل سره سم خلک باید د هېواد له چارو سره خبرتیا ولري او موږ باید ټول شیان د اسرارو له ډلې څخه ونه بولو. په حقیقت کې حکومت همدا اوس بخود دی چې د دولت د هغې برخې مسایلو چې د اسرارو په جملو کې دي او نور مسایلو ترمنځ یو تعریف پیدا کړي. د حکومت او مطبوعاتو ترمنځ د مقاصدو د یو اندازه اختلاف وجود یو طبیعي کار دی، خو دواړه باید د هېواد مصالح په نظر کې ولري. شفیق برای توسعه اقتصادی کشور شب و روز تلاش می‌ورزید و در امور عمرانی با تحرک عمل می‌کرد. او چگونگی پیشرفت کار پروژه‌های بزرگ را شخصاً زیر نظر می‌داشت. صدراعظم ښاغلی محمد موسی شفیق د اردو د مرکزي روغتون د جوړېدلو د کار جریان وښود. د ملي دفاع وزارت لوی درستیز ډګر جنرال غلام فاروق، د ودانۍ رئیس برید جنرال عبدالقاهر او د روغتون د جوړولو آمر او افغاني او شوروي انجینرانو د ښاغلي صدراعظم هرکلی وکړ. د اردو مرکزي روغتون د بیبي مهرو د غونډۍ د جنوب په څنګ کې واقع دی او د جوړېدلو کار یې تر اوسه په 100 پرمختللی دی. د دغه روغتون د جوړېدلو کار د 1949 کال د سار په میاشت کې شروع شوی او ټاکل شوی ده چې د 1953 کال د سرطان د میاشتې په لومړیو وختو کې بشپړ شي. شهید محمد موسی شفیق برای رسیدن به اهداف و مقاصد ملی و میهنیش نقشه‌های دقیق طرح می‌نمود و آن را با جسارت به منصه اجرا قرار می‌داد. اما سیر تحولات جهانی در آن زمان بر افغانستان نیز اثر گذاشت و با روی کار آمدن نظام جمهوری در کشور شفیق به زندان افتاد. او پس از رهایی از زندان در سال 1354 زندگی عادی داشت، اما با کودتای 7 ثور 1357 خورشیدی دوباره محبوس شد و دریغا که این بار برنگشت و در 24 ثور همان سال به شهادت رسید. روحش شاد و یادش گرامی باد.